شخص دعوت کر دون میان نبی توی چی چشک مبارکس پتھر کنی گنڈیت توی گئی وطر دوفا کئی میون گریو بکرا دعوت مگر کمیزیو میشن گری زیاد بوڑ انتظام اوٹ کلو کھنج لکوڑ ساول بچ یوی کرن زبیت یا پر راو تم نبی گریو سون آل جی توی سانی گری دعوت مگر کمیز تریا نفر انجک سیر میان نبی آز گریو چوڑ میان گری تناول یلی شاموک ٹائم وود نبی باگ فرماون یارن یارو چلو آج جابر نے ہمیں بلایا ہے دعوت ہے ان کے گھر پر نبی پاکن بلائی سری یار فرماون جابر چپریارن درواز بیڑ خاندائی نی دوپن میں نبین فرموی اوٹ مائنڈ زی مگر چوٹ بنائی زی نکے دانس بیڑ خیر زی بان او ایماز درائی زی مگر بن ویل زی نکے بشل پریارن دفن جابر درواز اس پیڑ چوز انتظار اللہ یمنت یمن گلی اینی وینی میں نبی تشریف میں کھا شام پیت آفتاب وینی ام رسول عربی فرماون براڑن چو مگر یہ غابریو یہ گو پامری تندر دبن پنی گروائی دبن ربی کے آیات مسلکوں کھڑا میں وینی آو حضورن گوشن من کمی زدر یار انجک مگر حضورن چو سوری کافلون مطور یہ چھترین سورن سم انتظام یہ من کیا کرو حضرتی جابر سز گرواجین بڑ معتقد بڑ عقیدت واجین بڑ یقین واجین دبن میان سر تاجت سکیا جی بامبرو یہ من دن چجت دعوت تیمز کھاؤنا وقت یمز نبیان اوڑ پانے انتی من زائن سبانے کھاؤنا وقت اللہ اکبر جابر دبن آٹھیک چیوئی مشور جو اصل حضور آئی اوڑ فرماون پندہ شریار چھنبیس پندہ شریار چھنبی باکس دبن جابر رضی اللہ عنہ دلہ کا چھوٹ حضور گئے کچنس من دانی مبارک من سجن دھوک یر اللہ وکھٹ سجن بیاخ لابی دہن یترون بانس من ات جگلس من یت من مازوز گرکن فرماون دبن جابر گرواجین پوشن چائن کنیجن پندان شدن سج بناونس ہمسائی خواتین اندکری والو دبن زون میں یا رسول اٹ کلو چھو یت کتا توج بنا دبن میں نے تو بولا نہ بلاؤ اما ہمسائے خاتون آئی بلاؤ نہ روٹیاں بناتے گئے بناتے گئے بناتے گئے بناتے گئے پندہان شتن یارن تھو اگماز تو چوٹ بروڑ گئے مگر نہ آٹا ختم ہو رہا نہ بھی گوشت ختم ہو رہا مگر یل نبی پاکن سوابن روکن یاو سوری ماز تھاون سوڑ تھاون حتا جار نبی کریو بسم اللہ کریو شروعات دبن جابر اشی کرو بسم اللہ مگر یم بچز کھننا ایسی جن بات کے یم کھننا چوٹ ایسی جن کے اللہ اکبر جابر گو واپس دبن خاندار نی میں دے پیاو انہا بچت لوگ یم انوگ یم کرن نبی اس استقبال مگر اتائیں وینیا ان خاندار نی پنیس خاندار اس راز کے ایمیز گو چوکینیو شالو دو برمیانی سرداج جابر وائی کر جس مجبور ونس ونستائیں ونان میں اسے رات گوڑنیری نبی رکھ ستا ہمیں دیمو رکھ ستا ہم بدوانے باسل راز دم نے راز کیا چاہے سکتا بن ہم چی شنگت ایمن چی نندر ایمن چو آرام ساسکنے میں دیون ایمن نیج گاس نہیں مگر وائی من راز کیا خانداری وزد برمیانی سرداج یل سرات ساول بھائی زبے کردن ایم لکٹ ایم بڑے کوشنا یہ زبے گسن ایم کرنا دانی لیم کر شوڑی گی ایم دو لکٹس بائیس والباوائی مائل کت پڑھ کر ساول بھائی زبے ایم تویچ بچ بن پڑھ شراک چلاون مینیس لکٹس بچس سگو مریت یل یاخ مون میں خد گس میں دو زدہ یہ کیا کرت بلاڑے ایسے میں سپت یہ خود مکان سور یہ گابریو میں ماں لائی وائی موج ایم دو وڑ در یل یاخ تی موت ہے تھی ایم دوشوائی این خاندار یا اللہ یہ مہین خاندار نی جابر سنگروائیم تھے انسادر تل اما وڑاو خاندار جابر بچ کت گئے دم نتیم شوئنگ کہ موترو آرام دو بس خاندار انجابی رضی اللہ عنہ وائی کیا کرو دم نظیم چھ گزرے می دوشوائی مگر میو سے رات گھڑ گس نبی نیرون چوٹ کھت می آئینی گیری آئی جا گروائین چھے کیا جو انہوں تو منیس دائن دم نظیم یادو بگر ببارو جم اگر بود اللہ چھے چھے دعوت اس مز رسول دائی دارس چھے مانگا جی خلال خدمت کرنس مزما گجی خلل اوائی موجب چول میں پانے میں آئین نبی ون میں پان
أشهي بارو دي ونزو وندي أولاد وني أي مياني جابر أوي موجب تيم كامل تل بس يو سويرا جابر گو يوڑ ودن ودن دبن مياني نبي دوئي كيو جوڑ تيم ين يوڑ آ جابر كيوز ين يوڑ دبن تيم ناز ين مياني نبي تيم آشنگ مين دبن حسار گچن دبن تيم جدات ان يندر شنگ مين يم من ويم قيام تيم دوئي وجن دو دائن وجن مياني نبي يوئي كي حضور علیہ السلام و دب جابر اشتی گئت کھم ہو یہ چوٹ تیمن بگر یل نتیم یسی چوٹ کھر دب ناز کھن گئت یا رسول اللہ ماتا تیم دشوئے مو تیم گئت کھن چوڑ تیم آگ بچن وین جن دس مزید چسید میانی نبی مگر جابر دبن میان نبی میانی سرد میزبان بیل نچانین بچن سی چوٹ کھم تیل تی کھت کھم دب ناز کر کیا نکت بڑی یا رسول اللہ دب ناز جابر نیر دب کو نبی چھو کرنا لو نیر دب کو نبی چھو کرنا لو حضرت جابر گو یوڑ دشمنی مرمیتن بجن تجن کمل تھود بجھ بیڑ دب نیک تیو سوا ای شنگن میں یعنی آو مهمانی خدا از گر حدا میانی و بچو میوس تمنا توی کریو استقبال میانیس مهمان است مگر توی شنگو ایج موت چنگل دری تلا تود وجو نبی آچو آلو کرن اللہ اکبر اللہ اکبر دلائل النبو سندر اللہ اکبر فرماوان ایم دوشوی اوش مزراوان دوشوی کھڑا گزند دون دون رسول کریم نیوان اللہ پائی بڑی نبی اسی چھوٹ کھون سبحان اللہ بدبز میانی نبی اسی چیز رکھتی جگر پرن اولاد چاہی قربان مال چاہی قربان سوری چانی لولا مسجان یا رسول اللہ یس پیالے بری بری بیئے سوی لال کرسالیئے چھستشن دامان کجرو زسین دزار تس دل برس دل قرار کجرو زسین دزار تس دل برس دل قرار سیسنا محمد یسنا محمد